وش اتک کناں گلیں راج مئے سیگمنٹ سٹوری لائن 360 ءَ۔ سیگمنٹ سٹوری لائن 360 ءَ مروچی مئے جو ٹاپک ہے، آ ایسے گوادر ءِ جاورحال، بلوچستان ءِ جاورحال اور آئی سرا حکومت ءِ رد عمل۔ حکومت ءِ جو رد عمل دھرنے ءِ سرا پیداک ہے کہ مذاکرات ءِ نام ءِ سرا جب کہ رویں مذاکرات کنیں، آئی ءِ بعد فورس کارمرز کنگ بی، نیٹ ورک گوادر ءِ بند کنگ بی کہ مولانا صاحب کی جو موقف ہے کہ یا واقعی مذاکرات ءِ ہبر بیگ ءَ یا نہ بیگ ءَ، ایشی ءِ بارے ءَ ہچ معلومات نیست۔ گوادر ءَ جو اسے کٹ آف کنگ بوتا، رابطہ درو ختم کنگ بوتگا اور انچو ما زانیں کہ مختلف قومی شاہراہانی سرا جو اسے زہرشانی ہم بیگ ءَ اور اودا زمینی رابطہ بھی آہستہ آہستہ جو اسے خلاص بیگ ءَ۔ بلوچ چو آئسولیٹ کنگ بیگ ءَ یک دھرنے ءِ سبب ءَ۔ باید ات کہ بلوچستان سرکار ءَ کمو جو اسے مزید گشاددلی ظاہر بکتے اور طریقے سر چیزانی جو اسے آئینا مذاکرات ءِ نیمگا ببرتی۔ فورس استعمال کنگ، نیٹ ورک بند کنگ، انٹرنیٹ بند کنگ، اے درو چیزاں چہ جو اسے بلوچستان سرکار ءِ بوکلاہٹ جو اسے پدر بیتے۔ اے وہد ءَ لائن ءِ سرا جو اسے مارا جوائن کتا رکن بلوچستان اسمبلی جے یو آئی ءِ زابد ریکی صاحب۔ السلام علیکم زابد ریکی صاحب۔ زابد ریکی صاحب ءَ گوں ما گپ و تران کنیں اور جست کنیں کہ مذاکرات جو یک بہترین حل ہے، آئی ءِ نیمگ ءَ بلوچستان سرکار سنجیدگی ظاہر نہ ات، بلے فورس کارمرز کنگ ءَ جو استے بلوچستان سرکار جو استے بالکل آئی دیما ایں اور فورس استعمال کنگ ءَ، زانیں کہ انچو کہ مئے ہدایت الرحمان صاحب ءِ جو بھی دھرنا بیتے، آئی توکا زالبول اور زہگ جو استے مزنیں کساس ءَ جو استے زہرشانی ءَ ہوار بینت۔ اگر ہمے وڑا زالبولانی گوما کم شرفی کنگ بیتی یا مارا و معلوم بھی نہیں، ما گوشت بھی نہ کنیں کہ چی بیگ ءَ، چیا کہ آودا درو رابطہ خلاص کنگ بوتا، گوادر آئسولیٹ کنگ بوتا۔ زابد ریکی صاحب مارا جوائن کتا، یہ وش اتک کنیں۔ السلام علیکم ریکی صاحب۔ وعلیکم السلام ورحمۃ اللہ باز وبرکاتہ۔ باز منتوار زابد ریکی صاحب، شما قیمتی وقت دیگ ءِ واسطہ۔ زابد ریکی صاحب، شما چی سمجھی کہ بلوچستان سرکار ہما وڑا ایشی ہینڈل کنگ ءَ اے دھرنے ءَ، اے صحیح طریقے فورس جو کارمرز بیگ ءَ؟ چے وئے؟ زابد ریکی صاحب، گوشے کہ ہما طریقہ کار سرکار استعمال کنگ ءَ فورس ءَ کہ مذاکرات نیمگا چیا نہ روگ ءَ اور فورس استعمال کنگ اور نیٹ ورک بند کنگ، اے صحیح طریقہ یک دھرنے ءَ ہینڈل کنگ ءَ؟ نہ، ایشی ایش انت کہ گورنمنٹ ءِ کار انت کہ نیٹ ورک ءَ بند مہ کنت، گوں عوام ءَ مذاکرات کنت۔ موجودہ گورنمنٹ چاہے وزیر اعلیٰ بلوچستان عبدالقدوس بزنجو صاحب، گوں ما کیبنٹ ءِ تہا چنکا منسٹر کہ آئی نشتگ انت، آ برو گوں مردمان گپ جنت، گوں مردمان ٹیبل ٹاک کنت، آوانی مسئلہاں گوش کشیت، چی حقوق انت، چی حق انت بلوچستان ءِ خاطر ءَ برو گپ جنت۔ جی۔ جی، زابد ریکی صاحب، جی، جی، تئی گپاں مکمل کن۔ جی، ایشی تہا نیٹ ورک ءِ بند کنگ، مردمان گرفتار کنگ، یہ تو موجودہ گورنمنٹ تو خراب ہیں، یہ ریئیکشن خراب ہیں درک ہے۔ جی۔ زابد ریکی صاحب، ما گندیں کہ مولانا ہدایت الرحمان گوستگیں ماہ ءَ چہ دھرنے ءَ نشتگ بوتگ، کوئی چوشیں حالے نیاتگ بوتگ کہ اودا یک دلوتے یا یک جانورے ءَ بھی نقصان رستگ بوتگ، بلے انچو کہ فورس استعمال بو، آئی ءِ بعد جو استے اے حال اتکگ کہ یک پولیسے ہم شہید بوتگ۔ شما نہ سمجھی کہ اے جو فورس یک نیمگا استعمال بیگ ءَ اور دومی نیمگا کہ اے گوشگ بیگ ءَ کہ مئے اختیارات نیستاں۔ اگر فورس استعمال کنگ ءِ اختیارات ہستاں، گڑا ہما مطالبات جو شما منتگ ءَ، آئی سرا عمل درآمد کنگ ءِ اختیارات نیست ءَ۔ وزیر داخلہ اے ویڈیو پیغام ءِ توکا گوشی اور مئے پروگرام ءِ توکا بھی آئی ہمے گوشتا۔ ایشی ایش انت کہ ہمے نا مولوی ہدایت اللہ صاحب کے سرا ہمے حق ءِ خاطرا گوادر ءِ عوام ءَ یات ات۔ تو آ ٹائم ءَ وزیر اعلیٰ صاحب ءَ یات شت، گون ءَ گپ ءَ کرت کہ بھائی منی حق و حقوق ہر چیزے کہ ہستاں ایشان باقاعدہ گو ٹھیک ہے۔ تو شاہی پد نون ہمے سال ءَ گوست۔ سال ءَ گوست بعد ریئیکشن نہ بو، مجبور مولوی ہدایت اللہ دوارہ روڈا یات۔ تو روڈا یات نون وزیر داخلہ من دیست تو سوشل میڈیا ادا ٹی وی ءَ تک کہ وزیر داخلہ شدت گون ءَ گپ جتت۔ تو چلو اگاں آ بے روڈ ءِ سرا نشتت، آئی سے وزیر داخلہ یہ ریئیکشن حق جوڑ نہ کو کہ آ برو مردمان گرفتار کا، مردمان بند کا۔ جی۔ دومی پش کپتا کہ پولیس ءَ کہ شہید بوتا، آئرا تحقیقات کنن، ٹیم ءَ باقاعدہ جوڑ کنن کہ کمیٹی ءَ جوڑ کنن، باقاعدہ ایشی تا کہ اے پولیس ءَ را کئے جت، ایشرا شہید کئے کو، شہ کجام نیمگ ءَ؟ ثابت ریکی صاحب، ما گندی کہ کیبنٹ ءِ جو اجلاس بوتا، کابینہ صوبائی، آئی ءِ توکا وزیر اعلیٰ ءَ جو استے ورڈکٹ بھی داتا کہ مولانا ءِ خلاف ءَ جو استے مقدمہ درج کنگ بی۔ اے وزیر اعلیٰ ءِ کار ءَ کہ آ تعین کنتی کہ شہید جو بوتا پولیس اہلکار، آئی ءِ خلاف کئی ایف I R درج کنگ بی، اے تعین کنگ وزیر اعلیٰ ءِ کارے؟ وزیر اعلیٰ ءِ کار اے جوڑ نہ بی کہ وزیر اعلیٰ وتی پورا بلوچستان ءِ وزیر اعلیٰ ایں۔ آئی ءِ سرا ذمہ داری ایش انت کہ آ فوری بجائے کوئٹہ ءَ تا فوری بہ گوادر۔ آئی بیاتنگا مولوی ہدایت اللہ روڈ ءِ سرا نشتت، بیاتن دوارہ گونے گپ جتیں۔ آئی تا یہ تو کیبنٹ ءِ تا منظوری مہ کرتیں کہ بابا ایشرا ایف I R کاٹ کنت۔ چلو اگہ یک براسے بلوچے یکے کیت روڈ ءِ سرا نندی گرائی مذاکرات بہتر بی۔ ہمے وڑ کہ بلوچستان ءِ تا قتل و غارت ءَ بہ، بلوچ بلوچ ءَ جنت یا بلوچ پٹھان ءَ جنت، مردم ءَ کشگ ءَ بی، قبائلی مسئلہ بنت۔ آئی واحد حل ہمیش انت کہ یکے آدگر ادا روان نندن گپ کنن گڑا مسئلہ حل بیت۔ مسئلہ حل پہ ایف I R ءَ، مسئلہ حل پہ گرفتاری حل بلوچستان ءَ بالکل نہ بیت۔ تو ما بالکل اگہ بلوچستان اسمبلی ءَ تا انشاءاللہ خدا کا اگہ آؤکیں بوت ماہ ءَ پد انشاءاللہ اشی بارہ بالکل ما گپ کنن۔ کہ چاہے ہر کسے بھی ہست انت، آئی خاطر ءَ مذاکرات بی۔ گورنمنٹ چاہے کیبنٹ ءِ تہا ہر کجا منسٹر نشتگاں، آئی سرا حق جوڑ بی، بجائے کوئٹہ، اسلام آباد، کراچی ءَ نندگ ءَ، آ بیائیں وتی گوادر ءِ عوام ءِ حق، حقوق ءِ خاطر ہرچی کہ آوان ذمہ داری داتا گوش پیشن، چاہے ہر کس بیت آئی تا۔ جی۔ ریکی صاحب، مئے یک نیمگا چارے کہ وزیر داخلہ ءَ آ گوشی کہ اختیارات مئے کرا نیا، وفاق ءِ کرا اختیارات، ٹرالنگ ءِ دارگ ءِ بہ بی یا دگہ جو ہما مذاکرات جو پچھلے سال بیتگاں، گوستگی سال، آ مطالباتانی پورا کنگا گوشی مئے اختیارات نیا۔ اور اے بھی دومی نیمگا گوشا کہ ہما مطالبات کہ مئے آبا و اجداد اشانی سرا اوشتاتگاں۔ گڑا 70 سال اے اور اچو وہدے کہ ایشا کابینہ ءِ توکا موجود ءَ، حکومت کسے بھی بہ بی، چہرہ ہما سیم ءَ۔ لیکن ایشانی گنا اے جو مطالبات مولانا صاحب ءِ گا، اے جیڑہ ایشانی گنا گیش و گیوار نہ بوتگ، گڑا باید نہ اے استعفی بدیاں اور لوگا برونتی۔ ایشی واحد حل ایش اگہ شاوان اختیارات نیست۔ فار ایگزامپل، اگہ من مروچے، اگہ من وزیر اعلیٰ بی، اگہ منا اختیارات نیست، ٹھیک ہے، من ریزائن کنی، بری وتی گسا نندی۔ یا اگہ من کیبنٹ یک منسٹر بین، آئی تا اگہ منا اختیارات نیست، من بریم نندی۔ مقصد ایش ہے کہ مقصد ایش ہے مسئلہ حل کنگ ہے۔ مسئلہ حل کنگ ءَ عوام ءِ حق حقوق ءِ خاطر ءَ گراوان نندگی، گراوان ٹیبل ٹاک ءِ ذریعہ نندگی، آوانی مسئلہ حل کنگ ءَ لوٹن۔ ما مچ براتان، بلوچستان مئے مچنی، بلوچستان مئے خاک انت، چاہے پاکستان مئے اسٹیٹ انت، ما وتی حق ءِ خاطر ءَ انشاءاللہ در آتگاں، اے حق ءِ خاطر ءَ وتی حق ءَ لوٹاں، شن حقاں جائز حقاں گوش کشنتش۔ باقاعدہ ایشی تا حق ہمے جوڑ بیت۔ کیبنٹ ءَ اگہ 10 انت، 15 انت، بشمول سی ایم بلوچستان، آئی تہ بالکل جمعیت علماء اسلام ہم کیت انشاءاللہ گونے کہ نندیت۔ گوں عوام ءَ مذاکرات کنت، آوانی حق حقوق ہر چیزے است انت، جائز است انت، آوان قبول کن، اگہ ناجائز است انت، آوان کانے کنن کہ بھائی شما ناجائز گوشگ ایت۔ زابد ریکی صاحب ءِ ہمے گوشگ بوتہ اسمبلی فلور ءِ توکا بالکل ما آئی ءِ جو سے اے ایجنڈا ءَ چست کنیں اسمبلی فلور ءِ سرا، اور جو طریقہ کار وزیر اعلیٰ اور جو آئی ءِ کیبنٹ ءِ اور آئی ءِ منسٹرز اور آئی ءِ جو وزیر داخلہ ءِ کہ جو سرکار ءِ آیانی جو طریقہ کار ءِ کہ نیٹ ورک بند کنگ بوتگاں اور یک رابطہ ءِ استے آ گوادر ءَ آئسولیٹ کنگ ءِ کوشش کنگ ءَ آں، اے بالکل ردیں گامگیجے، آئی ءَ اے گامگیج بالکل ایر جتہ اور اے ہم گوشتہ کہ ما اے چیزا اسمبلی فلور ءَ چست کنیں اور جے یو آئی ایف ءِ جو استے اے طریقہ کار ءِ مذمت ءَ کنتے۔ مئے گوما گپ و تران کنگ ءَ بوتہ زابد ریکی صاحب۔ یک رندے شمارا پدا بگوشی کہ کابینہ ڈویژن توکا اے فیصلہ کنگ بوتہ کہ شہید بوتگیں پولیس کارندہ آئی ءِ خلاف جو استے ایف I R, آئی ءِ کوش ءِ خلاف جو ایف I R درج کنگ بی، مولانا ہدایت الرحمان ءِ سرا جو استے پرچہ کاٹگ بی۔ وسیم سفر جو کہ رکن مشاورتی کمیٹی حق دو تحریک ءِ جو استے تربت ءَ چہ سیادی داری، آئی مئے گوما لائن ءِ سرا موجود۔ السلام علیکم وسیم۔ وعلیکم السلام میڈم۔ باز باز منتوار وسیم۔ وسیم، رکن اسمبلی جو مئے گوما ہبر کنگ ءَ بوتگ زابد ریکی صاحب، آئی بھی گوشی کہ ما جو نیٹ ورک بند کنگ بوتگاں اور گوادر ءَ آئسولیٹ کنگ ءِ کوشست کنگ بوگ ءَ، ایشی سرا شما چی گوشی؟ زابد ریکی صاحب گوشتے کہ اے بالکل ردیں گامگیجے اور ایشی ءِ جو استے ما خلاف اسمبلی فلور ءَ بھی آواز چست کنیں۔ سر، ایشیں میڈم صاحبہ کہ گوادر ءَ ہما 25 دسمبر شپا کہ اے دھرنا سرا کہ اودا ریڈ کتا، فوج کشی کتا، آرمی اور ایف سی ءَ، پولیس ءَ، اور اودا چہ ہما مرکزی رہنما میر حسین واڈیلہ صاحب اور مئے حق دو تحریک کیچ ءِ چیئرمین اور اے دگہ سنگت گرفتار کنگ بوتگ انت۔ ہما روچا چہ نیٹ ورک بالکل بند انت اور گوادر ءَ نیٹ بھی بند انت اور پورے گوادر ءِ شہر ءِ توکا بھی کسی ءَ داخل بوگا نیلا اور بالکل اودا گوادر، پسنی، اورماڑا کرفیو انت۔ اودا مہلوک ءَ لوگاں چہ بھی درآیگا نیلگا، انچو کرفیو ءِ سامان انت اور کیچ ءَ بھی حالات انتہائی خراب انت۔ کیچ ءِ انتظامیہ بھی حق دو تحریک ءِ کارکنانی سرا آہانی لوگاں چاپہ جنگا انت۔ 26 تاریخ ءَ احتجاجی ریلی بوتا، زالبول اور چک چوری اور مردیں آدمانی، ایشی ءِ سرا بھی پولیس ءَ ادا و انتظامیہ ریڈ کتا، سرا حملہ کتا، باقاعدہ آہانا روکگ ءِ کوشش کتا، پہ مشکلیا شہید فدا چوک ءَ اتکا احتجاج ریکارڈ کرائتا۔ و حق دو تحریک ءِ ہلاپا بالکل حکومت بلوچستان، وفاقی حکومت اور ادارے آں کریک ڈاؤن کتا اور آئی ءِ کارکنانی سرا لوگان چاپہ جنگاینت اور ہچ صورتا حق دو تحریک ءِ کارکنان ڈنا درآیگا نیلگاینت، شپا تاریکیا دور کنگا۔ حق دو تحریک کیچ ءِ بھی چیزے سنگت ہم گرفتار کنگ بوتا و تنیگا آہانی رابطہ مئے گوما بوگا نہ انت۔ وسیم، شما نہ سمجھی شما وتی وقت ءَ ضیاع کنگے ہما سرکار ءِ کرا کہ آ گوشی مئے کرا اختیاراتی نیستا، آئی ءِ کرا شما جیسے توقع کنگے کہ آ شمئے منظور کتگیں مطالباتانی سرا عمل درآمد بکنتے؟ آ مطالبات و وزیر اعلیٰ بلوچستان ءَ حق دو تحریک ءِ سالے پیش اتکا، اودا باقاعدہ اسٹیج ءِ سرا منظور کتگاں، تحریری معاہدہ کتا، لکھتا داتا، بلے تاحال آ مطالباتانی سرا کوئی عمل درآمدے نہ بوتا۔ و ہما بارڈر ءِ سچویشن کہ استیں، بارڈر ہما ماضی ءَ کہ بلوچ ءِ یک روزگارے اور بلوچستان ءِ گپا ما سرپد ایں، لیکن ما شمئے کرا جستے کنگے کہ شما نہ سمجھے کہ اے جو شما مطالبات ہما مردمانی کرا کنگے، آوا وتی ویڈیو پیغام ءِ توکا بھی ہمے گوشگے کہ مئے اختیاراتانی توکا نئیں، مئے اختیاری نیستا۔ گڑا شما وتی وقت ءَ ضیاع چیا کنگے کہ بلوچستان سرکار ءِ گوما مطالبات ءِ منظوری عمل درآمد ءِ سرا دھرنا دیگے؟ اے دھرنا ءَ گڑا شما وفاق ءِ واسطہ بدے کہ وفاق بیتی شمئے مطالباتانی سرا عمل درآمد بکنتے۔ ما وفاقی گورنمنٹ، فیڈرل گورنمنٹ او ما بااثریں ادارہ کہ بوتگ ات، ہماہانی خلاف ءَ اے دھرنا جاری بوتگ کہ گوادر ایکسپریس وے سرا اور ادا گوادر و شہید لالہ حمید چار راہ سرا ہما فیڈرل گورنمنٹ کہ استیں اور فیڈرل گورنمنٹ بھی کوئی اختیارات نہیں، ہما مقتدر قوت کہ آہانا پورے پاکستان ءِ، پورے بلوچستان ءِ ہما اختیارات کہ گون انت، آئی ءِ توکا کہ ای بارڈر ءِ مسئلہ بہ بی یا ٹرالر ءِ مسئلہ بہ بی، مسنگ پرسن ءِ مسئلہ بہ بی، آ ہما خاری خلاف ءَ بوتا، لیکن ہنو وفاق ءِ فیڈرل گورنمنٹ ءِ اور باقاعدہ کور کمانڈر ءِ حکم ءِ پدا چہ ای دھرنا طاقت ءِ زورا ختم کنگ بوتا اور حق دو تحریک ءِ خلاف ءَ مکمل کریک ڈاؤن وفاقی فیڈرل گورنمنٹ اور کور کمانڈر اور آرمی چیف ءِ حکم ءِ پدا بوگا ایں۔ جی۔ وسیم، اے گپ بھی دیما پیداک کہ مولانا ہدایت الرحمان ءَ جیسے پولیس کارندہ ءِ کوش ءِ الزام ءَ ایف I R I ءِ خلاف درج کنگ بی۔ اگر شما نہ سمجھے کہ ایف I R درج کنگ بی، حالات مزید دست ءَ چہ در کاینت اور گرودار کنگ مشکل بی۔ بالکل، اے ایف I R ءَ ایشی ءَ دروگیں بلا جوازی جوڑ کنگا انت۔ ایشان ءَ حق دو تحریک ءِ کوئی بھی کارکن یا اسلحہ یا فائرنگ نہ کتا، ایشانی وتی چال، اے اہلکار ءَ را بھی ایشان وتی نیمگا چہ وت جتا یا وتی ادارہانی مردمان جتا اور آئی ءِ کوش ءِ ذمہ واری ءَ حق دو تحریک ءِ سرا لڈگا انت تاکہ ما حق دو تحریک ءِ ای جواز بہ بنائیں، آئی ءِ ہلاپ ءَ کریک ڈاؤن بکنیں اور آئی ءَ چہ راہ ءَ بروکیں کہ پرچا آ ادا مزاحمت کنگا ایں جمہوری آئینی اندازیا۔ آہانا ہچ جواز نہ بوتا۔ فیڈرل گورنمنٹ ءَ ہما وفاقی ادارہ آناں نوں آہاں گوشت ہمے سمجھت کہ 2 ماہ کہ ما ایشی کرا نیائیں، آ دم براں اور آ وت مایوس باں پاد کایاں رواں، لیکن آہاں چر اے دم برگا نہ آں۔ تو آخرا سرکار وت بے وس بو، آئی ءَ طاقت استعمال کو، دھرنے ختم کو، ہر قسم منفی پروپیگنڈا کنگا ایں تحریک ءِ ہلاپا، آئی قائد ءِ ہلاپا۔ ٹھیک ہے وسیم، شما پرامن احتجاج ءَ بالکل نشتگ بوتگے۔ گڑا حق دو تحریک ءِ نیمگا چہ اے حال پیداک کہ حق دو تحریک ءِ نیمگا چہ پیٹرول بمب استعمال کنگ بوتگا اور اسلحہ بھی نمائش کنگ بوتگ، اے حالانی توکا چچو راستی استی؟ اے بالکل ایشانی ہما دروگیں گپے۔ آ روچ توکا مولانا صاحب ءَ باقاعدہ ہما فورسانا گوشتگ کہ شما ٹرالرنگ ءِ ہلاپ ءَ ناکام ئے، یک احتجاجی طوریا باقاعدہ ہما یک و دو اسلحہ نمائش کنگ بوتا، باقاعدہ طور پر آ لائسنس یافتہ بوتگاں، لائسنس یافتہ سلاہ بوتگاں کہ اگر شمارا دستا ہچ نی، شما حکومت بلوچستان، فیڈرل گورنمنٹ، MS، میرین، نیوی منا بلکی بدن، من ٹرالراں کنٹرول کناں وتی دریائے توکا۔ باقی شما بیسے یک احتجاجی طورا یک روچیا آئی گوشتگ کہ چلو من دریایا گشت کناں، ہما یک احتجاجی بوتا، تجنی اندازا کہ ریاست ادارہ ناکام انت، آیانی کرا ایشی مئے کرا بوت نی اور مئے کرا اسلحہ نیستیں، چہ مئے چہ جدیدتریں اسلحہ، خودکارتریں اسلحہ ٹالر والایاں گوں۔ گڑا مولانا صاحب ءَ ہمے طور ءَ آئی احتجاج کتگ کہ ایشی ءِ اجازت ءَ منا بہ دیت، گڑا من چہ پیم دارانش۔ جی۔ گڑا اے پیٹرول بمب ءِ استعمال پرچا کتا تحریک حق دو کارکناناں؟ نہ، بالکل بے بنیادیں الزامات اشاں جنگا، شپ ءِ تاریکی ءَ اتکا، اشانی سرا حملہ کتا اور اشانی کرا پیٹرول بمب بوتے، ایشانی کرا بھی نشترتا، اودا نہ پیٹرول بمب استعمال بوتا، نہ دگہ کوئی اسلحہ استعمال بوتا۔ صرف اشانی سرا اشاں شیلنگ کتا، گیس جتا اور باقاعدہ مردم ٹپیاں، زالبول ٹپیاں، سے روچ انت کہ اودا باقاعدہ ہچ وڑیں نظام نیست، مردم سرپد نہیں کہ گوادر ءِ چے حالات انت، چے کیفیت انت۔ باز باز منتوار۔ وسیم سفر، رکن مشاورتی کمیٹی حق دو تحریک تربت ءَ مئے گوما گپ و تران کنگ ءَ بوتا، ہمے گوشگ ءَ بوتا کہ بے بنیاد جو استے الزامات ءَ کہ پیٹرول بمب استعمال کنگ بوتا، اسلحہ نمائش کنگ بوتا اور اے دگہ مولانا ءِ نیمگا چی، مولانا ءِ سرا جو استے FIR کنگ ءِ کوشش کنگ بیگیا۔ اے درو مولانا صاحب ءَ دزگیر کنگ اور گوادر ءَ جو استے یک لیڈر ءَ چی محروم کنگ ءِ کوشست کنگ بوگئی۔ اور اے ہم گوشتے کہ ما پرامن احتجاج ءِ سر نشتگی بوتگی اور جو استے مئے نوں مطالبات کور کمانڈر ءِ گوما ایسا کہ نوں مئے مذاکرات بیا ہمائی گنا بینتے چیئے کہ با اختیار سرکار اور آئی سرکار جو استے اختیارات ءِ توکا ہچ بھی نیستے۔ اے وہد ءَ مئے گوما حاجی فدا حسین دشتی صاحب مئے گوما مارا جوائن کتا، اسٹوری لائن 360 ءَ یا وش اتک کنی۔ السلام علیکم حاجی صاحب۔ وعلیکم السلام۔ حاجی صاحب، جسے کابینہ جسے اے طے کتا کہ مولانا صاحب ءِ سرا FIR درج کنگ بی، شما نہ سمجھی کہ اے مس ہینڈل کنگ بیگئی اور اگر مولانا صاحب دزگیر بیتے حالات اور زیادہ خراب بینتے؟ ما شمئے منتوار آں و خاص کر یہ باز اہم ایشوز آں، مرچی تئی ساحلی بیلٹ بہ بی، مکران بیلٹ بہ بی۔ جی۔ مولانا صاحب ءَ اے ایشوز آناں زرتگا جو جینوئن ایشوز آں۔ اودا مرچی بارڈر ٹریڈ ءَ بچار، مرچی تئی ساحل لوٹگ بیگ ءَ، تئی وسائل ءَ برگ بیگ ءَ، تو خاص کر ما و نزاناں اے کیبنٹ ءَ اوستان نے آ مخلوق ءِ ہما جینوئن مسائل ءَ اگاں یکے چست کن تو آئی ءَ باندا FIR کن ئے۔ جی۔ تو ای ذمہ دار بچہ مرچیگیں حالات بلوچستان ءِ اے خرابی ءَ روگ ءَ چہ مستریں ذمہ دار ہمے مخلوق ءِ کہ ہمے مخلوق 2013 ءَ چہ پیش حکومت ءَ بھی گون بیتگاں۔ جی۔ او ہمیشانی وجہ 2013 بلوچستان ءِ حالات ہے یک آسے لگتگا، انچو ڈاکٹر صاحب آت آ آسار بیت و یک بلوچستان ءَ پرامنیں ماحول ءَ ما دا۔ جی۔ من ءَ افسوس بی ای وڑ کنگ بجا مولانا بہ بی و خاص کر ای مئے ساحلی بیلٹ، ای مکران بیلٹ ءِ مخلوق بابا معاشی صورتحال ءَ گژنگیں تو آئی ءِ وسائل ءَ لوٹے برے بارڈر ءَ پچ نہ کنے، ساحل ءَ لوٹے۔ جی۔ اگاں ای وڑ تو کنے، ای حالاتاں تو چطور وش کنگ لوٹے؟ تو گنتر ایشی مقصد ایشی تو ای آثار انگا اپڑائینگ لوٹے۔ جی، حاجی صاحب، ما گندی کہ کودا بابر بہ بی یا ضیاء لانگو صاحب بہ بی یا باپ کسی بھی بہ بی یا BNP بہ بی، آ ہمے گوشی کہ جو مطالبات مولانا صاحب گاں، مطالبات مئے آبا و اجداد مطالبات اور مئے بھی ہمے مطالبات آں۔ گڑا اے پرچہ مولانا ساتھ نہ دیگے، الٹا فورس استعمال کنگے؟ نہ تو منا بگو، آ گوشی مئے مطالباتاں، مولانا کجام مطالبات شما جینوئنلی قبول کتا دنیگا؟ جی۔ مولانا گوشی ٹرالرنگ مہ بی، ما نیشنل پارٹی ڈیلی مئے اسٹیٹمنٹ کہ ٹرالرنگ مہ بی، تو تئی ٹرالر مو مرچی دریا دے دپا چی گوستگاں۔ ترا باور کن، اے ٹرالرنگ ءَ لانچ ظاہر ایں، اوپنلی تو اے دریا لوٹگا ئے۔ جی۔ تو ہر چیز پیسہ کنگا، اے کیبنٹ نشتہ بس ہر چیز میں زر بہ بی۔ اے بابا، اے مخلوق ءَ یک زندے، اے سالاں سال اے ساحل ءِ حفاظت کتا، آئی ءِ لاپ ءَ، اے بارڈر آئی ءِ لاپ بیتا، تو درستان ءَ قدغن جنے، و تو گوشے ما ادا ہرچ عوامی تحریکے کہ ما آئی ءَ بی ما نیست و نابود کناں، اے منی ہیالا غلط اے، اے وڑ بالکل ما نیشنل پارٹی ما ایشی ءَ پرزور مذمت ءَ کنیں۔ جی۔ حاجی صاحب، یک دگہ گپے کہ نیٹورک بند کتگ ءُ اے بھی گوادر ءَ جیسے آئسولیٹ کنگ ءِ کوشست کنگ بوگ ءَ۔ شما نہ سمجھے اے ہما ندارگ پیش دارینگ ءَ جیسے مقبوضہ کشمیر ءِ توکا بھارتی فوج جیسے قابض بیتے، انچو اے پیم اور کارکنان ءَ یک جاگہ چہ دومی جاگہ بھی روگ ءَ نیلگ ءَ آں۔ شما نہ سمجھے کہ باید اے کہ اے وتی موقف ءَ دیما ایر بکناں اور مولانا صاحب ءِ بھی موقف ءَ دیما ایر بکناں۔ اے چیز پدر بینتی کہ واقعی مولانا صاحب گڑا مذاکرات نہ کنگ ءَ۔ اے پرچا چیزاں چیر دئیگ ءِ کوشش کنگ ءَ آں اور نیٹورک اور انٹرنیٹ اے درو چیز بند کنگ بوتگ آں؟ بچے ما و نزاناں ہمے چیز، اے ہما اسٹائل ادا اے مئے ملک ءَ دننگا ہما انگریزانی ہما کوہنیں طور طریقہ ایں کہ ادا مخلوق ءَ رول کنگی ایں تو اے بجان آئی ءَ تنگ بکن۔ بابا، اے دور اے 21ویں صدی ءِ کرن ایں تو اے نیٹ ءَ ابھی بند ہمینچو کوشش کن۔ بچہ گوادر ءَ تو گوشے ما یک پرامن، یک کاروباری، یک کمرشل سٹی یے جوڑ کناں۔ آؤد ءِ مخلوق ءَ را تو چو یرغمال کنے، تو سیاسی پابندی جنے، اے ہچ جاگہ ممکنات نہ کہ تو آ شہر ءَ تو گوشے ما یک خوبصورت شہرے و مخلوق ءِ واسطہ آ چے کن کہ آئی ءِ اوریجنل مخلوق ءَ را آئی حق و حقوق آؤدا مہ ملاں۔ اے زیادتی کسے برداشت کت نہ کن۔ اے وڑ بالکل زیادتی اے، اے وڑ باید اے، من گوشاں دنیگا تک ایشانا سوچ مہ بی۔ ہما کار کوہنا پیسرا بھی ایشاں ہمے حرکت کتگاں، ہمے تربت وغیرہ کدی نیٹا بند کن، کدی پنجگورے گا بند کن، کدی آؤدے گا۔ بابا نی نیٹ و چیئے بند کنگ ءِ دور شتا، نی سیٹلائٹ ءِ دور ایں۔ نی مخلوق ءَ ہرچ وڑے جاگہ کنیکٹنگ بی تو مرچی کنے، اے نفرت تئی خلاف ءَ زیادہ بی۔ اے ہسٹری ءَ ثابت بی کہ شما اے گوں مخلوق ءَ سنجیدہ نہ ئے۔ جی۔ حاجی صاحب، صوبائی وزیر داخلہ گوشی کہ مئے اختیارات نیستاں اور ہما جو مولانا صاحب ءِ لوٹ آں، آئی ءِ جستے اختیارات وفاق ءِ کرا آں، مئے کرا اے چیز ءِ اختیارات نیستاں۔ بلوچستان صوبہ ءِ کرا آیا وتی ساحل اور وسائل ءِ جستے رکینگ ءِ، آئی ءِ تحفظ ءِ بھی اختیارات نیستاں۔ اگر چوشی ما ہمے گوشی کہ استعفی بدینتی اور بلے بنجاہی بلوچستان ءَ الائینی۔ تھینک یو، زبردستیں گپ جا۔ ایشاں اگاں اختیارات وت سلب کتگاں، ہمے اسمبلی ءَ بگو، افسوسی گپے تو ریکوڈک ءِ آئینی چیئر ءَ 73 ءِ قانون ءَ تو پروشے او 18 امنڈمنٹ ءَ تو سیدھا دست ءَ دے وفاق ءَ۔ تو منا بگو، تو نی گپا جنے کہ منا چینے تو اختیارات وت آئینی تو چے کو انی ای ریسنٹلی آئی توکا اے اپوزیشن مینگل گروپ بھی شامل ہے، جمعیت بھی شامل ہے۔ افسوس گپے انی ریسنٹلی تو کو ہمیں حرکتارا او مرچی تو گوشے منا وفاق ءِ اے معاملاتا منا اختیار نہیں۔ ما بالکل ہمیں تئی گپا چے کنا اختیار نہیں، بیا بنندے اسٹیٹمنٹ مہ دیے، بنندے استعفی بھی دیے۔ حاجی صاحب، گڑا ایشانا ہما ٹیم ءَ گوستگی سال ءَ کہ جو مولانا صاحب ءَ لوٹ کتگ ءَ بوتگ ءَ، سی ایم صاحب آتک اور درو منظوری کتا، 11 نکاتی جو استے آئی ءَ سائن بھی کو، ریٹن معاہدہ بھی کو اور 5، 5 ہزار بھی مہلوک ءِ توکا بہر و بانگ کتی۔ گڑا پرچہ ایشی ہما ٹیم ءَ جو مذاکرات کو اور لوٹ ءِ منظوری چیا دات؟ ہما ٹائم ءَ بگوشتی کہ مولانا صاحب تو مئے کرا لوٹگ ءَ، مئے کرا اختیارات نیستاں، شما ڈائریکٹ وفاق ءِ گونا یا کور کمانڈر ءِ گوما گپ بجنی۔ ہما ٹیم ءَ پرچہ اشان گڑا لوٹ منتا کہ آوی جائز لوٹا؟ بچا ما و ہمے چیزا ما وت افسوس بی آ ٹیم ءَ بالکل وت آتک وزیر اعلیٰ مذاکرات ہمے وزیر اعلیٰ کت جو چیز گارنٹی دا۔ تو پدا گوشے منا اختیارات نی، بچا ای یک اہم ایشوز آں، ایشی ءَ اختیارات صوبہ ءِ واسطہ ہچ پرابلم نہیں۔ اگر صوبہ باندا فیڈرل ءَ آ ایش توکا پابند بکن، ای سبجیکٹ ءَ صوبہ اگر اسٹینڈ بزیری، صوبہ کہ آ ہچ وڑا آ مردا گوں صحیح نندگا، آئی اہمیت ءَ، پبلک ءِ اہمیت ءَ آ وڑا دئیگا نہ۔ تو ظاہر ہے اود مخلوق ای لوٹا کت کن کہ صوبائی حکومت ءِ ذمہ داری ہے آئین توکا کہ صوبائی حکومت آئی را تمام رائٹس پرووائیڈ بکن، آیا یہ کار آ لوٹگ و فیڈرل ءَ صوبائی حکومت ءِ کار ایں۔ اینی صوبائی حکومت ءِ ذمہ داری بی کہ آ وتی مخلوق ءِ آئینی تحفظ ءَ، آئی ءِ روزی، آئی ءِ جان و مال ءِ تحفظ ءَ صوبائی حکومت بکن۔ گڑا ای و گپ نے کہ من ءَ آئینی حق نے۔ جی۔ حاجی صاحب، شما نہ سمجھے کہ گوادر ءِ کہ جو منسٹر ءِ، حمل کلمتی صاحب، آئی بیت اے دھرنے توکا مولانا صاحب ءِ گوما کیمپ ءِ توکا بنندی، چیئے کہ آ بی این پی ءَ چی تعلق داری، جو کہ گوشی کہ ما ساحل اور وسائل ءِ جو استے ماہی تحفظ کنوکو اور ماہی جو استے ایمبیسیڈر ہوں ساحل اور وسائل ءِ تحفظ ءِ۔ گڑا اے فورس چیا کارمرز کنگے؟ اور ما زانیں کہ زالبول ءِ مزنیں کچی مولانا ہدایت الرحمان ءِ زہرشانی کیمپس اور ریلی بہ بیاں، آئی ءِ توکا بہر زانی۔ شما نہ سمجھی مئے کلچر ءِ بھی خلاف ورزی ہے؟ یو بالکل بچا بی این پی مینگل آئینی ہر گپا وتی آئین ءِ متصادم مرچی روگ ءَ، مرچی کالی اشانی ہما بلند باگ، کالی نعرہ آں تو بچار، اسٹیٹمنٹ ءَ مرچی ریکوڈک دستا بلوچ ءَ شتا، بلوچستان ءِ دستا شتا، او ذمہ دار مستیں ہما، او مرچی ای حالات گوں مئے جنی آدماں، گوں مئے مخلوق ءَ بئیگ ءَ، آ علاقہ ایم پی ایں، اگاں آئی ءَ اختیارات نی ایز اے اپوزیشن بئے مولانا ءِ گون ءَ بنندی۔ اے ضروری نہ کہ ما ایم پی اے باں نہ باں، بلے آئی ءِ پارٹی ءِ ذمہ داری ءَ کہ آ مرچی نمائندہ ایں، ادا مخلوق ءَ گوں جنی آدم ءَ مخلوق ءَ زیادتی بئیگ ءَ۔ نمائندہ اور وت بھی اپوزیشن پارٹی نا، بیت بنندی مولانا صاحب ءِ گوما۔ ساحل وسائل ءِ تحفظ ءِ گپ جاں۔ آ مرچی یا گوں وتی مخلوق ءَ کنگ ءَ دیما آئی ءِ ری ایکشن ظاہر ایں، او آ ظاہر بی کہ بی این پی مینگل مرچی اے وعدہ ہرچی و اقرار چی کتگ ءَ، آ صرف اقتدار و بلوچستان ءِ وسائل ءَ لوٹگ ءِ خاطر ءَ ہمے قدوس ءِ وڑیں حکومتانی تحفظ کنگ۔ جی، باز باز منتوار حاجی فدا حسین دشتی، جو کہ نیشنل پارٹی ءِ راہشونی مرکزی، آئی مئے گوما گپ و تران کنگ ءَ بوتا۔ اشی بایدے کہ سرکار اچو با اختیارے، اچو اختیارانی جسے آئی نیسے کہ آ وتی ساحل اور وسائل ءِ تحفظ کت بکاں، گڑا استعفی بدنتے اور لوگا بروتے اور اے درو چیز جو استے حکومت ءِ وتی کتگے کاراں کہ جیسے ریکوڈک منصوبہ بہ بی یا سی پیک منصوبہ بہ بی، درو جیسے وفاق ءِ دستا داتگاں۔ آئی ءَ وت وتی دستاں گوں جو اسے وفاق ءَ وتی درو اختیارات داتگاں، نوں اے گروک جنگیاں کہ مئے کرا اختیارات نیست اور ما اے جستے مسئلہاں حل کت نہ کنیں۔ اور دومی ہبر کہ بی این پی بھی بایدے کہ مولانا ہدایت الرحمان ءِ کیمپ ءَ بہ بنندی اور انچو کہ اپوزیشن بھی استے اور آئی بایدے کہ بیتی کیمپ ءِ توکا بنندی اور آئی گونا ہمراہ بکنتی اور آئی ہمراہداری ءَ بکنتی اور آئی پلہ مرزی ءَ بکنتی، پرچا کہ ایشاں وتارا گوشنتی کہ ما ایمبیسیڈر ایں اور ساحل اور وسائل ءِ اور مسنگ پرسن بہ بی، ہر چیز بہ بی، آئی ایمبیسیڈر ما ایں بلوچستان ءِ۔ گڑا بایدے آئی بیاینتی مولانا ہدایت الرحمان ءِ کشا بنندنتی اور ای زہرشانی ءَ بہر بزورنتی، بجائے کہ اے پیم فورس کارمرز کنگ بہ بی اور انچو ما زانی کہ گوادر ٹوٹلی آئسولیٹ کنگ بوتا، گوادر ءِ جو استے موبائل فون انٹرنیٹ سروس معطل کنگ بوتا اور گوادر ءِ توکا ہی جو ہدایت الرحمان ءِ، مولانا صاحب ءِ جو بھی کارکناں یک جگہ چی دومی جگہ روگ ءِ بھی جو استے اجازت دیگ نہ بیگیں اور پولیس جو استے راستہ ءِ توکا ناکہ بندی کتگی اوشتاتگی اور مہلوک ءَ یکجاہ بوگا بھی نیلگیں۔ اے درو زہرشانی ءَ شنگ و شانگ کنگ ءِ کوشست کنگ بوگئی۔ مروچی کہ مئے سٹوری لائن ءِ وہد ہلاس بوتا، مروچی کہ سٹوری لائن ءِ جو مئے ٹاپک بوتا، دھرنا اور آئی ءِ سرا حکومت ءُ سرکار ءِ بوکلاہٹ اور جو استے مئے اہم ٹاپک بوتا کہ بہتر طریقے چہ جو استے ہینڈل کنگ بوت کاں۔ انو بھی وہد یسے، انو بھی وہد جو استے دستا چہ در نیتکا۔ باید سرکار کمو سنجیدگی ءَ چہ اور جو استے طریقہ کار ءِ سرا بروتے اور دھرنے ءَ جو استے مشتعل بیگا چہ، مزید گیش بیگا چہ اور مہلوک ءَ برانز دیگا چہ بہتر ہے کہ آئی مہلوک ءِ بچا بروتے اور مذاکرات بکنتے۔